السلام عليڪم محمد سٽي مٺو اروا والا ڪلام واهه ڪنهن خوب چيو آهي جڏهن هر شيء کي پهريون ڀيرو ڏسبو آهي ۽ انهيء جي حسن مان لطف اندوز ٿيبو آهي واهه ڪنهن خوب چيو آهي جڏهن هر شيء کي پهريون ڀيرو ڏسبو آهي ۽ انهيء جي حسن مان لطف اندوز ٿيبو آهي. انهيء عمر جو هر دوست ۽ هر لمحو ياد رهجي ويندو آهي ۽ انهيء عمر جو هر دوست ۽ هر لمحو ياد رهجي ويندو آهي ۽ پاڻيء جي ٿڌن ڇنڊن جيان سڄي عمر جي تڪليفن دوران محسوس رهندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جڏهن هر شيء کي پهريون ڀيرو ڏسبو آهي ۽ انهيء جي حسن مان لطف اندوز ٿيبو آهي. مان وارو ۽ مڻيادار پاڻ اهو سون، جنهن کي سڃي سو خود سون ٿي وڃي. مان وارو ۽ مڻيادار پاڻ اهو سون، جنهن کي سڃي اهو سون اهو خود سون ٿي وڃي. هيرن ۽ جواهرن کان وڌيڪ هن جي محبت مرياد آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جڏهن هر شيء کي پهريون ڀيرو ڏسبو آهي ۽ انهيء جي حسن مان لطف اندوز ٿيبو آهي. علم ۽ ادب جو هن وٽ کوڙ خزانو، ڏات ۽ ڏاهپ. علم ۽ ادب جو هن وٽ کوڙ خزانو، ڏات ۽ ڏاهپ. ٻاجهاريء ٻوليء ۾ هن جو لکيل نثر نظم آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جڏهن هر شيء کي پهريون ڀيرو ڏسبو آهي ۽ انهيء جي حسن مان لطف اندوز ٿيبو آهي. وڏي ڳالهه ته قربتن محبتن کي ونڊي، ورڇي، ورهائي ڏيڻ وارو. وڏي ڳالهه ته قربتن محبتن کي ونڊي، ورڇي، ورهائي ڏيڻ وارو. دسترخوان هر وقت کليل، هر ايندڙ کي آء، ويندڙ کي ويهه، جيء ۾ جايون ڏيڻ هن جو مرڪ آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جڏهن هر شيء کي پهريون ڀيرو ڏسبو آهي ۽ انهيء جي حسن مان لطف اندوز ٿيبو آهي. هن شخص کان وڌيڪ ڪو شاهوڪار ٿي سگهي ٿو؟ ڏات ۽ ڏاهپ جون جهوليون ۽. هن شخص کان وڌيڪ ڪو شاهوڪار ٿي سگهي ٿو؟ ڏات ۽ ڏاهپ جون جهوليون ۽. شفقت ۽ الفت جا ٻڪ ڀري ڏنا. احساس ڪمتري ڪڏهن هن کي محسوس ڪرڻ کي ضرورت ئي ناهي. واهه ڪنهن خوب چيو آهي، جڏهن هر شيء کي پهريون ڀيرو ڏسبو آهي ۽ انهيء جي حسن مان لطف اندوز ٿيبو آهي. نياز ۽ نوڙت هن جا خانداني ورثو. نياز ۽ نوڙت هن جو خانداني ورثو. سائين هر شخص هن جي عزت ۽ آجيان ڪندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جڏهن هر شيء کي پهريون ڀيرو ڏسبو آهي ۽ انهيء جي حسن مان لطف اندوز ٿيبو آهي.